ما دام الشوارب تحكمها نسوان، لا تعتب على العربان ومراجلها. ياما سواليف النسوان فرقت خلان وشبت حرب بين الأخوة وسنت خناجرها. لا يغرك يا أخوي كلام فلان وفلان، هيبة بين المراجل وبالليل يركع لها. يلعن بي الشهوة خلت بالسلطة نسوان، وصارت الرجال بالاسم وجفت عزايمها. دنيا غريبة فيها عجايب تقشعر الأبدان، ومواقف صارت بعمري ماني بشايفها. العين تشوف ويخجل ينطقها اللسان عن حال البشر بهالدنيا وفعايلها. همنا يا أخوي صار بالدنيا فلوس ونسوان، والشهوة صارت نخوة لجل مظاهرها. حال مجتمعنا يا ناس اليوم تعبان، حتى اللي مو محجبة أكثر نحترمها. همنا يا أخوي صار بالدنيا فلوس ونسوان، والشهوة صارت نخوة لجل مظاهرها. حال مجتمعنا يا ناس اليوم تعبان، حتى اللي مو محجبة أكثر نحترمها. لا تنغر يا أخوي بالأشكال والألوان، وانتخي نفسك اربط جروحك وحلها. ولا تأمن يا أخوي ببعض طويلين الأدقان، صفت مظاهر وبعض مشاكلنا منها، صفت مظاهر وبعض مشاكلنا منها. الشاعر محمد إسماعيل القادري.